صحیفه تاجیکان در آینه تاریخ از روی اثر پیشوای ملت محترم امام علی رحمان تهیه می گردد. تاریخ را برای آن می آموزیم که از سرگذشت پر افتخار و عبرت آموز نیاگان آگاه شویم، سبق گیریم و این دانش ها را در ترتیب دادن نقشه معینی رشد امروز و فردای دولت و ملت کاربست نماییم. ادامه صحیفه تاجیکان در آینه تاریخ. باب 4: سلسله تورانیان و احیای دولتداری و تمدن آریایی. و ضدیت‌های دیرینه بین این دو سلاله دولتداری که تفصیلاتش در باب گذشته آمده بود، در مثال نمایندگان سلاله اشکانیان و ساسانیان ادامه یافته در جریان تاریخ با شکل و شیوه مختلف ظاهر شده است. سلاله ساسانیان در اصل میراثبر و ادامه دهنده آیین دولتداری اشکانیان و وارث حقیقی تمدن آریایی باشند هم کوشش میکردند که مقام شایسته تاریخی و خدمت‌های ارزنده سلاله اشکانیان را در پشتیبانی دولت و دولتداری و فرهنگ و تمدن آریایی نژادان کم بینند. گذشته از این بر اثر خصومت دیرینه میان سلاله‌های اشکانیان و ساسانیان نقش تاریخی آنها را انکار نموده به هر واسطه حرکت کردند که نام و نسب شاهان اشکانی را به باد فراموشی دهند. حتی بزرگترین داننده تاریخ شاهنشاهان عهد قدیم ابوالقاسم فردوسی در شاهنامه پس از انجام قصه پادشاهان کیانی و ذکر سرنوشت داراب و اسکندر ذوالقرنین در نگاشتن تقدیر تاریخی سلاله اشکانیان همگی 22 بیت آورده است و بست. شاید سبب این قضیه در زمان فردوسی بسا کمچین بودن معلومات آید به سلاله اشکانیان باشد، وگرنه فردوسی با فروتنی عرض نمی کرد که از شاهنشاهان اشکانی بجز نام چیز نشنیده است و در نامه خسروان نیز از روزگار آنها چیز نخوانده است. کنون ای سراینده فرتوت مرد، سوی گاه اشکانیان بازگرد. پس از روزگار اسکندر جهان، چه گوید کی را بود تخت میهان؟ از این گونه بگذشت سال 200، تو گفتی که اندر جهان شاه نیست. نخست اشک بود از نژاد قباد، دیگر گرد شاپور فرخ نژاد. دیگر بود گودرز از اشکانیان، چو بیژن که بود از نژاد کیان. چو کوتاه شد شاخ و هم بیخشان، نگویند جهان دیده تاریخشان. از ایشان بجز نام نشنیدم، نه در نامه خسروان دیدم. در اکثر سرچشمه های عصرهای 7 تا 10 میلادی واقعا فاصله پادشاهی از زمان اسکندر مقدونی تا به سر قدرت آمدن ساسانیان اختصار شده است. مورخ و واقعه‌نگار عرب مسعودی در رساله کتاب التنبیه و الاشراف آید به تاریخ عربها، تاریخ ایران باستان، روم و خلقیت و آیین‌های مختلف معلومات داده ذکر می‌کند که ساسانیان تاریخ بین اسکندر مقدونی و اردشیر بابکان را که سلاله اشکانیان را سرنگون نموده است قصداً کوتاه کرده فاصله 510 سال را تقریباً نیم برابر کم نشان دادند. این قضیه به قول مسعودی از روی عقاید آخرت شناسی زردشتیان که گویا پس از 1000 سال رفتن زردشت حاکمیت آریان خاتمه می‌یابد سر زده است. از بس که این 1000 ساله به عهد ساسانیان راست می آمد، آنها به خاطر فریفتن قسمت به تحریف تاریخ و اختصار سالشماری دست زدند. ابوریحان بیرونی نیز در آثار البقیه آید به تاریخ ایرانیان از زمان اسکندر تا ظهور اردشیر بابک رو آورده این خطا را پی میبرد و ضمن مقایسه چندین اثرهای تاریخ نگاران جدول قریب مکمل خاندان پادشاهان اشکانی را می آورد. به قول او اما قسم دوم از تواریخ ایران از آغاز اسکندر است تا قیام اردشیر ابن بابک و در این مدت ملوک الطوائف یعنی ملوکی که اسکندر ایشان را در مملکت‌های فتح کرده خود حکومت داده بود و هیچ کدام از یکدیگر فرمان نمی بردند حکومت کردند و دوره سلطنت اشکانیان که بلاد عراق و ماه یعنی جبال را مالک شدند در قسم دوم داخل است و اشکانیان یکی از ملوک طوائف بودند و دیگران ایشان را اطاعت نکردند و فقط برای اینکه از خانواده ایرانیان بودند ایشان را تعظیم و تکریم می نمودند، چنانکه سرسلسله ایشان
ашк бини ашкон ки лақаби ӯ афғуршоҳ, бини осойканор, бини сиёвуш, бини кайковус ҳисоб мешавад. баъзе аз муаррихини эрон миёни давраи салтанати искандар ва аввалин подшоҳи ашкониро ба ҳам муттасил намуда нуқсони фоҳише содир карданд ва баъзе мегӯянд ки ашкониён пас аз искандар ба ҳукумат расиданд ва баъзе дигар аз муаррихин бе ҳеҷ гуна шиносоии ҳақиқат ин қавлҳоро ба ҳам махлуд намуданд ва ман он чиро ки аз гуфтаи эшон воқиф шудам барои хонандагон ҳикоят мекунам ва ба андозаи тоқати худ дар ислоҳи фосид ва ибтоли ботил ва таҳқиқи ҳақ ҷаҳду кӯшиш менамоям. сипас абурайҳони берунӣ дар якчанд ҷадвал номи подшоҳони ашконӣ, лақаби эшон, муддати салтанати ҳар кадоми онҳоро оварда онро бо сарчашмаҳои таърихӣ ва осори дигар муаррихон аз ҷумла китоби таърихи бузургони гузашта ва фаромӯшшудаи Ҳамза ибни Ҳасани Исфаҳонӣ, китоби таърихи Абулфараҷи Иброҳим бини Аҳмад бини Халафи Занҷонӣ, шоҳномаи Абумансур бини абдураззоқ ва ғайра муқоиса менамояд ва ихтилофи миёни онҳоро ошкор месозад. ӯ алалхусус ба китоби шопургони Монӣ рӯ оварда ба тасҳеҳи таърих мекӯшад ва хатоҳои муаррих Мусо ибни Исои Касравиро собит месозад ва сабабҳои сарзадани ин хатоҳоро баён менамояд. ва коре ки Касравӣ карда ин аст ки 266 сол барои муддати салтанати ашкониён кам кард. яке аз он сабаб ин аст ки аҳволи умумии эрониҳо дар он аср хароб буд ва мардум ба воситаи азобҳо ва бадрафториҳои Искандару ҷонишинони ӯ ба худ овора шуданду аз ҳама чиз ғофил монданд. сабаби дигар ин аст ки Искандар ҳарчи аз улуми марғуб ва саноаи бадеъ дар Эрон ёфт, ҳамаро тӯъмаи оташ гардонид, ҳатто ин ки миқдори зиёди кутуби эътиқодиро сӯзонд ва биноҳои баландро аз қабили сохтмоне ки дар Истахр аст ва дар асри мо ба номи Сулаймон бини Довуд маъруф аст, хароб кард ва оташ зад ва мегӯянд ки ҳанӯз аз оташсӯзӣ дар ҷойҳое аз он бино боқӣ аст. ин буд ки эрониён муддатеро ки миёни салтанати Искандару Ардашир аст ва румиён дар он вақт онҳоро идора мекарданд зикр нанамудаанд ва пас аз он ки шарри Искандару ашкониён фориғболу осудахотир шуданд ба таърихнависӣ машғул гаштанд. саҳифаи тоҷикон дар оинаи таърих идома дорад.